بكم بيانفينو دون ماشين ام المطبخ. Aujourd'hui, je vais vous présenter la recette de la pâte feuilletée. Donc, la pâte feuilletée, c'est une pâte que nous avons tout le temps fait dans notre cuisine, surtout pour Ramadan Hada ou Hien Arbe. Mais je ne vais pas le dire parce qu'elle est compliquée. Je fais. Donc, directement, on aurait comme les ingrédients. On a 500 g de la farine, 250 g de la margarine feuilletage, ma berette, 4 cuillères de zeyt, معلقة تاع النشا. ديريكتومون كيفاش ندير؟ نخلي هذا دكوتي. نبدا بلا مارغرين نسحقها ونخلي. قلت لكم 500 غرام قطعوها تلقاو 250. شوف كيفاش ندير. ندير هكذا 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 نكوبي اون بتي دي. سي بون هكذا نولي لهيدا. انا البيت نتاعي نكتب فيه صغير بزاف هنا فوالا. جو بخون ان ساشي اون بلاستيك ونديرو في الداخل. نروح ندخلو في الكونجيلاتور باسكو انا نحب يجي بارد مليح. هنا ندخلو في الكونجيلاتور هكا بسنين باش نبداو لا بارت بيتي تاعنا. دونك فوالا بعد ما خلينا هذا في الجدار سنين دوكا نجيو نبداو نديرو هنا. قلت لكم هنايا سي 500 غرام دونك 500 غرام نقص عليهم هكذا اون كويير. لا كويير هذه نعوضها بنشا دونك سي كوم ما نقصتش. نخلط هذا ندير عليه شويه تاع الملح نص معلقه تاع قهوه نزيد الزيت وحده زوج ثلاثه دونك قلت اربع مغالف قالوا غلط سي ثلاث كويه ثلاث مغالف دونك ميلونجي كاع هذا. ناخذ هذا لا مارغرين ديالي نفرغها هنايا نحيلها كبيرة هادي ونبدا ندير هكدا برك يدي برك هكدا و ميم طون الماء البارد نرحلو برك بالعقل باسكو ملازمش تجي معمرة بالماء سينو تعتبنا كنديرو. بيان سور تقولوا لي الوغ الفيتاج ما نديروش هكذا ايوي حوست تحت حوست حتى لقيت لاستيس هادي اون فا ايسيي اونسومبل نشوفو كيفاش نجي. قلت لكم الماء تو ديبون الفرينة تاعكم كاين لي تشرب كاين لي متشربش. دونك انا نص الكاس درت شوية دوكا زدت شوية جوبونس بلي كسل دونك سي بون. نجيب البلا تاعي باش نجيبها. دونك فوالا نبدا ندير عليها شويه تاع الفرينه تعاونكم شويه نجيب لاباط تاعي هاوليك مازال يبانو هكذاك لا مارغرين هذاك مي سي نورمال سي الفيتاج. نحي هذا ونبدا ديراكتومون بيدي برك سي بون. نحي هادي سيادة كاع لاباط فيتي تعاونا مليح في الكوزينة نديرو بيها
دي مونشون نديرو بها دي بيتزا، نديرو بها بزاف حوايج، دي سوفلي توت فاسون تو سكي غرا اي بون مالوغوزمون. فوالا دونك ديريكت ندير هكذا شويه فرينه ونبدا ما نطولش. Voilà, le premier tour. Toujours me regarde s'il y a des headaches. Je vais comprendre comme la margarine, mais normal. Alors, la pâte feuilletée, c'est bon. Quand il n'y a pas plus facile que ça. Avec les rafles, je vais faire la pâte feuilletée. بهادي ما تخافوش خلاص نديروها هكذا نديروها هكذا توجور هكذا نبدا ندير هكذا بيان سور تسقموها بيديكم فوالا بيديكم برك ما تسحقو حاجة قلت لكم يفو فيها اتونسيون مع الماء كي ديروا حاجه معمره بالماء بعد تحكوا مي هادي نو ندير هوليك دوزيام تور تاعي توجور تعاونوا روحكم بالفريد قلت لكم سي اون باتريتي دو 5 مينوت ميم با C'est bon, le feuilletage, pour le comité, mais normal. On a l'essentiel de taille, l'essentiel de naïan, c'est qu'un parc à la ou c'est bon. Ah oui, c'est bon, on va tweeter, dire là, le tour à la juste là le but, parce que c'est qu'un parc des côtés. Voilà, c'est bon. Vous pouvez voir l'astuce de une cuillère de chat, vous allez voir la différence. Avec le dernier tour, c'est bon. Comme toujours, la fermeture est à droite. Voilà. Vous pouvez un sachet, un déroulant frigidaire. Donc voilà, une pâte feuilletée en 5 minutes. Mais elle ne l'a même pas fait frigidaire. Donc là, vous êtes pressé d'aller dans l'immédiat. Ou là, vous avez de conserver ou de jeter le lendemain. Vous pouvez aller dans le frigidaire. À la belle que la pâte feuilletée, qui est le frigidaire proposé de réussir. Mais même avec la de réussir. Donc, ce n'est pas la peine. Je vais vous montrer comme ça pour vous. كيفاش جات ما لازمش قلت لكم زيدوا لها هاوليك الفيتاج تاعها خرج شوفوا شوفوا هذا دونك سي اون بات فيتي اكسبريس بيدي برك دونك هاوليك ما علي نقول لكم الى على الخوشه فيديو ان شاء الله ميرسي اوفر